در گلیم رقم یک بعد این خوری تیاری بیند اسکندرف نوریدین خطلاند و خوجایف اقبال شو. در گلیم رقم دو غالبیت نصیب دولت زاده سعید جان دوشنبه 2. به گلیم رقم 2 دعوت کرده می شود محمد نظر بیکوف شو دولت، رحیموف یوسف. بعد این خوری تیاری بیند شریفوف محمد رؤوف، روزیکوف یوسف. در گلیم رقم 1 بعد این خوری تیاری بیند اسکندرف نوریدین خطلاند و خوجایف اقبال شو دوشنبه 2. ورزشکارانی وزنی تا 46 کیلوگرم تا 50 کیلوگرم در نزد دری برآمد آماده شوید. طالبیت نصیبی محمد نظر بیکوف شو دولت، ولایت مختار کوهستان بدخشان. در گلیم رقم 1 غالبیت نصیب قربانوف یوسف خطلان، سمندرف ادریس دوشنبه 1.
به گلیم دعوت کرده می شود اسکندر نوریدین خوجاєв فوتبال شو. وزن تو 46 کیلوگرم تیاری بیند احسانов ابوبکر خطلون دو عبدالصمد زاده عمر دوشنبه دو. وزن تو 50 کیلوگرم تیاری بیند سفرزاده حسن‌الدین دوشنبه یک بابا علیев عمر خطلون دو.
در این وخوری گل بیاد نصیبی روزیقوف یوسف شهر نوایی توبه مرکز. در این وخوری گل بیاد نصیبی اسکندرов نوریدین خطلون 2. در گلمی رقم 1 بعد این وخوری تیاری بیند ورزشکارانی وزن تو 46 کیلوگرم تیاری بیند دولتov سلطان شو خطلون 2 دولت حسینov خدایدو دوشنبه 2. ورزشکارانی وزن تو 50 کیلوگرم تیاری بیند نوریدینov علیجان دوشنبه 1 میرزاکوف ادریس خطلون 1.
Dari Wakhuri Volibiyat Nasibi, a son of Abu Bakr Khatlondu. Bagilem da'vat karda bashavad Davlatov Sulton Shoh Khatlondu, Davlat Husaynov Khudoido Dushanbe du.
غالبیت نصیبی سعید زودا شهرت شهرنوایی توبه مرکز به گیلنگ دعوت کرده می شود ابراهیموف محمد خپلون یک رقموف عزیز محمد ولایت مختار کوهستانی بدخشان. بعد این وخوری تیاری بیند اسکندرف نوریدین خپلون دو حمید زاده یوسف شهرنوایی توبه مرکز در این وخوری غالبیت نصیب سیجویف اسماعیل خپلون دو در گلمه رقم دو بعد این وخوری تیاری بیند جابر زاده ابراهیم دوشنبه یک سه برگایف امری ولایت مختار کوهستانی بدخشان.
در این وخوری غالبیت نصیب رقموف عزیز محمد ولایت مختار کوهستانی بدخشان. در گلمی رقمی یک بعد وخوری تیاری بیند اسلام افتاد خدا ناحیه رشت عبدالله انیس دوشنبه دو. در گلمی رقم یک غالبیت نصیب ایساقوف شاهروخ دوشنبه دو. در گلمی رقم دو بعد وخوری تیاری بیند اکرموف سیفالله خطلان دو دولتوف مهدی خان ولایت صوب.
در گیلمی رقم یک غالبیت نصیب اسکندرов نوریدین خطلون 2. دعوت کرده می شود اسلام افتاده خدا عبدالله انیس. در گیلمی رقم یک بعد این وخوری تیوری بینند احسانов ابوبکر خطلون 2 حیدرов دلیر شهر نوای طبع مرکز. در گیلمی رقم 2 غالبیت نصیب جابیرزاده ابراهیم دوشنبه 1. به گیلین دعوت کرده می شود اکرمov سیفالله خطلون 2 دولتov مهدی خان ولایت سوخ. بعد این وخوری تیاری بیند دولت زاده سعید جان دوشنبه 2 محمد نظربekov شاه دولت ولایت مختار کوهستانی بدخشان. در گیلمی رقم 1 از همه تماشابینان خواهش کرده می شود که از نزد بانرهای تبلیغاتی دور استید. نوار تلویزیونی رفته استید. در گیلمی رقم 1 غالبیت نصیب عبدالله انیس دوشنبه 2.
ورزشکاران وزن 46 کیلوگرم بعد این وفوری تیاری بیند رجب علیف رسول قتلان یک صحبت سوربان ولایت مختار کوهستانی بدخشان در این وفوری غالبیت نصیب احسانов ابوبکر خاتلون 2 غالبیت نصیب دولتov مهدی خان ولایت سوگ در گلمی رقم 1 بعد این وفوری تیاری بیند دولتov سلطانشاه خاتلون 2 نیازov جهانگیر شهر نوای تابع مرکز وزن 50 کیلوگرم بعد این وفوری تیاری بیند روزیقوف یوسف شهر نوای تابع مرکز امیر شایخ سلمان دوشنبه 2
در این وخوری غلبیت نصیبی دولت زاده سعید جان دوشنبه 2. در گلمی رقمی 1 بعدی وخوری تیاری بیند شکرلویف سیفیدین نویای رشت قدیرف سعید بیلال دوشنبه 1. در گلمی رقمی 2 بعدی وخوری تیاری بیند بابا علیف عمر خطلان 2 دولت خدمف رسلان ولایت مختار کوهستان بدخشان. غلبیت نصیبی روزیقف یوسف شهر نوای توبه مرکز. غلبیت نصیبی دولت سلطان شاه خطلان 2. در گلمی رقم 2 بعد این وخوری تیاری بیند میرزاقف ادریس خطلان 1 سیفالله زاده فاتح شهر نوای توبه مرکز. در گلمی رقم 1 بعد این وخوری تیاری بیند سمندرف ادریس دوشنبه 1 رقمов عزیز محمد ولایت مختار کوهستان بدخشان.
G'olibiyat nasibi Shukrulloyev Sayfiddin Nohiyai Rashk. در گلمی رقم یک وادی و خوری تیوری بیند اسکندرов نوریدین خاتلون دو عبداللویف انیس دوشنبه دو در گلمی رقم دو غالبیت نصیب بابا علیف عمر خاتلون دو در گلمی رقم دو بعد او خوری تیوری بیند سیجویف اسماعیل خاتلون دو اسماعیلов حسن دوشنبه یک وزن 46 کیلوگرم تیوری بیند اسکندرов نوریدین عبداللویف انیس
در گیلمی رقم یک گل بیاد نصیب سمندر ادریس دوشنبه یک. وزن 46 کیلوگرم گل بیاد نصیب سعید زوده. سعید زوده شهرت شهر نوای تو به مرکز. بعدی مخوری تیوری بیند احسانف ابو بکر قپلوندو رجب علیف رسول قپلونیار. در گیلمی رقم یک گل بیاد نصیب اسکندرف نوریدین قپلوندو. به گیلم دعوت کرده می شود احسانف ابو بکر رجب علیف رسول. بعدی مخوری تیوری بیند دولت سلطان شوقت لاندو شکر لویف سیفیدین نویای رشت. در این گل بیاد نصیب اسماعیلف حسن دوشنبه یک.
در گیلمی رقم 2 بعد این وخوری تیاری بیند جابرزاده ابراهیم دوشنبه 1 نظارov Faris شهر نوای توبه مرکز. غالبیت نصیبی احسانов ابوبکر خطلون 2. در گیلمی رقم 1 بعد این وخوری تیاری بیند ورزشکارانی وزن تا 55 کیلوگرم. نورعلیزاده یوسف دوشنبه 1 نبیف یوسف خطلون 2. ورزشکارانی وزن تا 55 کیلوگرم در گیلمی رقم 1 آماده باشید. غالبیت نصیب شکرلویف سیفالدین ناحیه رشت. ورزشکارانی وزن تا 55 کیلوگرم به گیلم دعوت کرده می شود. نورعلیزاده یوسف دوشنبه 1 نبیف یوسف خطلون 2. بعد این وخوری تیاری بیند بک نظارov محمدی دوشنبه 1 بلخیورف نوشاد ولایت مختار کوهستانی بدخشان. وزن 55 کیلوگرم تیاری بینید. بک نظارov محمدی دوشنبه 1 بلخیورف نوشاد ولایت مختار کوهستانی بدخشان. در گیلم رقم 2 تیاری بیند جابرزاده ابراهیم دوشنبه 1 نظارov Faris شهر نوای توبه مرکز. غالبیت نصیب ایساقov شاهرخ دوشنبه 2.
در گیلمی رقم 2 بعدی و خوری تایوری بنا دولت مهدی خان ولایت سوق خالق عثمان ناحیه رشت. در گیلمی رقم 1 غالبیت نصیب نبی یوسف خاتلون 2. با گیلم دعوت کرده میشود یک نظر از محمدی دوشنبه 1 بلخی عرف نوشاد ولایت مختار کوهستانی بدخشان. بعد این وخوری تیوری بیند یوسف زوده احمد دوشنبه 2 رمضانوف عنایت الله خاتلون 1. در گیلمی رقم 2 غالبیت نصیب نظر و فریز شهرنوایی توبه مرکز. در گیلمی رقم 2 بعد این وخوری تیاری بیند ورزشکاران وزن تا 50 کیلوگرم
Davlatzoda Saidjon Dushanbe Du, Ro'ziqov Yusuf Shahri Navoiy To'be Markaz. غالبیت به نماینده دوشنبهیان بگنظر محمدی. در گیلمی رقمی 2 غالبیت به دولت مهدی خان.
وزن 55 کیلوگرم تیاری بینند حسن زوی جون سولیو محمد دانیس سولیو محمد دانیس تیاری بینند وزن 50 کیلوگرم بوبو علی عمر صفی علوزاده فوته غالبیت با روزیکوف یوسف
ғолибият ба Рамазонов Иноятулло, намояндаи Хатлония. تایاری بیناد فردوسی فاروق شریف سعید. دعوت کرده می شود فردوسی فاروق شریف سعید. غالبیت با صالح محمد انیس. تایاری بیناد رحمت زوده یوسف فوتورو رامیل. تایاری بیناد
تیاری بینند وزن 50 کیلوگرم اسماعیل حسن ایساقov شاروخ اسماعیل حسن ایساقov شاروخ تیاری بینند تیاری بینند رحمتزاده یوسف وزن 55 کیلوگرم رحمتزاده یوسف Futurov Ramil غالبیت با فردوسی فاروق گیلم رقم 1 غالبیت با فردوسی فاروق در گیلم رقم 2 غالبیت با بابوعلی عمر تیاری بینند نظر فریض دولتov مهدی خان غالبیت با فوتورov رامیل شاکرزاده شاکر اشورماد محمد
غالبیت با شاکرزاده شاکر. غالبیت با ایساق شهرو. غالبیت با سافولو. با میدان دعوت کردن می شود بگنظر ظریفزاده بلالجان. بگنظر ظریفزاده بلالجان. بگنظر بگنظر محمدی دوشنبه یک.
дар гилеми рақами ду тайёрӣ бинад вазни 60 килограмм қосимови Сомуддин Саторзода Умар. қосимови Сомуддин Саторзода Умар. ғолибият ба яктаки сабз. Зарифзода Билолҷон. ба майдон даъват карда мешавад Рамазонов Иноятулло, Рустам Абдулбасир. غالبیت با نظرов Фариз, шаҳрноҳии Тоби Марказ. غالبیت با قاسم اسام‌الدین دوشنبه. با میدان دعوت کرده می شود میرزاناباتov ادریس، امیرخانزاده عالمجان. غالبیت با میرزاناباتov ادریس، ولایت مختار کوهستانی بدخشان.
غالبیت به رستم عبدالبصیر. Sainabiev Yaqub Shamsov Anushervon. Sainabiev Yaqub Shamsov Anushervon. غالبیت با سولیو محمد انیس.
viloyati suv. در گلمی رقم یک بعدین با خوری تایوری بیناد فوتورو فرامین ولایت مختار کوهستانی بدخشان صدرزاده محمد امین شهر نوایی به مرکز. در گلمی رقم 2 تایوری بیناد حسن ابراهیم دوشنبه 1 نوریدین زاده نوریدین شهر نوایی به مرکز. در گلمی رقم 2 غالبیت نصیب شمس انوشیروان شهر نوایی به مرکز. در گلمی رقم 2 بعد این واخوری تایوری بیند خالماتف عثمان خطلان 1 سعید شهباز فدراسیون گشتنگیری تاجیکستان.
Olivier Nasibi, Firdausi, Farrokh Dushanbeyar. Dargilemi raqami yak badi Invokhuri tayori binat. Shokir Zoda, Shokir Dushanbedu, Tukhanbekov Shakarsho, William Viktori Kuistoni Badafshon. Dar Invokhuri, Olivier Nasibi, Fikri Dovaron. Hasanov Ibrohim Nuridizoda Nuridin Bagilem da'vat karda meshavad bori digar.
Hasanov Ibrohim, Dushanbeyak Nuriddin Zoda Nuriddin. As-sababi Partovdi Pahlavon Hasanov Ibrohim Halol, g'olibiyat nasibi Hasanov Ibrohim Dushanbeyak. Dar din oferi g'olibiyat nasibi Kuturov Ramil viloyat muxbiri Sadirzoda Muhammad Amin shahri Navoiy To'bay markaz. Dar giremi rakami 2 Badi va Xuri tayori binat Abdusharipov Akbar Ali Dushanbeyak, Odilzoda Abdulmalik Nohiyay Rasht. Dar giremi rakami 1 Badi va Xuri tayori binat Ashurov Yusuf Nohiyay Rasht, Jon Mahmadov Faridun shahri Navoiy To'bay markaz.
در گلمی رقم 2 غالبیت نصیب خولماتف عثمان خطلانیک. وزن تو 60 کیلوگرم بعد این و خوری تیاری بیند. عظیمов ابوبکر دوشنبه 1 رحمتov یوسف خطلان 2. در گلمی رقم 1 غالبیت نصیب شاکرزاده شاکر دوشنبه 2. وزن تو 55 کیلوگرم بعد این و خوری تیاری بیند. Safolov Nusratullo Xatlon 1 Zarifzoda Biloljon Federatsiya Gushtingiri Tojikiston.
در گیلمی رقم 2 غالبیت نصیب عادلزاده عبدالمالک دنیای رشت. در گیلمی رقم 2 بعد این وخوری تیاری بیند میرولای پامروز ولایت مختاری کوهستانی بدخشان روحاتف علی جان نوحیه رشت. در این وخوری غالبیت نصیب جان محمد فریدون شهر نوای توبه مرکز. با گیلیم دعوت کرده می شود سفالوف نصرتالله خطلان یک ظریف زاده بلال جان. بعد این بخوری تیاری بیند رستمов عبدالبصیر خطلان 2 صالح محمد انیس ولایت سوق. غالبیت
G'olibi Nasibi Azimov Abu Bakr Dushanbe 1. در گیلمی رقمی 2 بعد این و خوری تیاری بیند جلیلов inoyatullo Dushanbe 2 Abdullayev Anushervon Shahnavoy Tobe Markaz G'olibiyat nasibi Zarifzoda Biloljon namoyandayi Federatsiya Gushchingiri Tojikiston. Rustamov Abdulbasir, Solehov Muhammad Anis. بعد این وخوری تیاری بیند فیردوسی فاروق دوشنبه 1 صدیرزاده محمد امین شهرنوایی توبه مرکز
گل بیاد نصیبی میرولویف امروز ولایت مختار کوهستانی بدخشان. در گلمی رقم 2 بعد این وخوری تیاری بیند قربانوف سعدالدین دوشنبه 1 محیدینوف مهراب شهر نوای توبه مرکز. در این وخوری گل بیاد نصیب صالحوف محمد انیس ولایت سوق. بعد این وخوری تیاری بیند شکیر زاده شکیر شهری دوشنبه جان محمد فریدون شهر نوای توبه مرکز. در گلمی رقم 1 تیاری بیند ورزشکار بانوان وزن تا 44 کیلوگرم. ورزشکارانی وزن تا 44 کیلوگرم و 52 کیلوگرم یعنی بانوان تیاری بینند. در این وخوری گل بیاد نصیب صدیرزاده محمد امین شهر نوای توبه مرکز. در گلمی رقم 1 بعد این وخوری تیاری بیند وزن تا 44 کیلوگرم یعنی بانوان عثمان زاده شکرانه آدینه زاده روحیله.
Оливияр Насиби, Шокирзода, Шокир Душанбе 2. ба гилем даъват карда мешавад варзишгар бонувони вазни то 44 килограмм усмонзода Шукрона шаҳри Навои тобеи марказ, Одиназода Роҳила Хатлон 2. баъд ин вохӯрӣ тайёрӣ бинад варзишгарони вазни то 52 килограмм миёни бонувон: Гулхумори Зафар Хатлон 2, Карим Додова Ҳафиза Бону шаҳри Навои тобеи марказ. Оливияр Насиби, Муҳиддинов Меҳроб, шаҳри Навои тобеи марказ. дар гилемаи рақами 2 баъди ин вохӯрӣ тайёрӣ бинад Тутишоев Хушмаҳмад, вилояти Мухтори Кӯҳистони Бадахшон, Исмонов Муҳаммад Ояйраш. дар ин вохӯрӣ ғолибият насиби Усмонзода Шукрона шаҳри Навои тобеи марказ. аз ҳамаи тамошобинон хоҳиш карда мешавад, ки аз назди баннерҳои таблиғотӣ дур бестем.
اولویت نصیبی گلخماری زفر خطلان 2. با گلیم دعوت کرده می شود از دونکولووا انژلا ولایت مختار کوهستانی بدخشان، نیازова سمیرا شهر نوابادی مرکز. ورزشکاران وزن تو 60 کیلوگرم تیاری کنید. اولویت نصیبی از دونکولووا انژلا ولایت مختار کوهستانی بدخشان. شصت کیلوگرم. خوسیموف میرزوناباد فیدریس. در گلیم رقمی دو بعد این با خوری تیاری بیند توتی شایب خوش محمد اسمانوف محمد. در گلیم رقمی 1 بعد این با خوری تیاری بیند شمسف انوشیروان اوتاموف عبدالمجید. در این واخوری غالبیت نصیب لطیفوف شیرعلی خطلان 1. به گلیم رقمی 2 دعوت کرده می شود توتی شایب خوش محمد ولایت مختار کوهستانی بدخشان اسمانوف محمد ناحیه رشت.
در گیلمی رقم 2 بعد این وخوری تیاری بیند عظیمов ابوبکر دوشنبه 1 میراللهیف امروز ولایت مختار کوهستانی بدخشان. ولی بیاد نصیب قاسمov اسام‌الدین دوشنبه 2. شمسov انوشیروان حاتمov عبدالمجید. بعد این وخوری تیاری بیند حسنов ابراهیم خولماتov عثمان در گیلمی رقم 1. در این وخوری غالبیت نصیب اسمانov شریف زاده اشرف خطلاندو.
اسمونov محمد ناحیه رشت. غالبیت نصیب شمسov انوشیروان شهرنوایی تابع مرکز. در گرمی رقمی 2 تیاری بینند عبدالله انوشیروان صالح زاده محمد. غالبیت نصیب عظیمov ابوبکر دوشنبه 1. دعوت کرده می شود عبدالله انوشیروان صالح زاده محمد.
غالبیت نصیب حسنов ابراهیم دوشنبه یک. Odilzoda Abdumalik, Abdurahmonov Muhibulloh. بعدی وقوعی تیاری بیدن در گلیم رقم یک خسیم حسامودین. در گلیم رقم دو غالبیت نصیب صالح زاده محمد. در گلیم رقم دو محیدینov مهراب لطیفov شیرالی. در گلیم رقم یک غالبیت نصیب عبدالرحمانov محیبالله خطلاندو. Qosimov Isomuddin, Shamsov Anushervan.
Goli biat nasibi Latifov Sherali Xatlonyak. Ismonov Muhammad, Rohiya Rash, Sharif Zoda, Ashraf Xatlondur. در گیلمی رقم یک غالبیت نصیب قاسم حسام‌الدین دوشنبه 2.
Hasanov Ibrohim, Abdurrahmonov Muhabbulo. G'oli biat nasibi Sharifzoda Ashraf Xatlondu. Azimov Abu Bakr Dushanbe 1, Solehzoda Muhammad Xatlon 1. Вохуриҳои ниманиҳои вазни то 46 кг, 50 кг омода бошед.
در این بخوری غلی بیاد نصیبی حسنف ابراهیم دوشنبه یک. در این بخوری غلی بیاد نصیبی عظیمов ابوبکر دوشنبه یک. دعوت کرده می شود لطیفov شیرعلی، شریف زاده اشرف. بعد از این بخوری تیاری بینند بخوری های نیمانی های وزن تا 46 کیلوگرمی چمپیونات جمهوری تاجیکستان آید به گشتینگیری بین نورسان. سیدزاده شهرت شهرنوایی طبعی مرکز، اسکندرов نوریدین خطلاندو. در گیلمی رقم 2 باشد احسانov ابوبکر خطلاندو، شکرلایف سیفالدین ناحیه رشت.
در این وخوری غلی بیاد نصیبی شریف زاده اشرف خطلاندو. اینک شروع رقابت های نیمانی های وزن تا 46 کیلوگرم. سعید زاده شهرت نماینده شهر نوایی توبه مرکز. اسکندر نوریدین خطلاندو. در گیلم رقم 2 احسان ابوبکر خطلاندو. شکرلایف سیفالدین ناحیه رشت. کیستم کند سپر سینه‌ای پر از محبت آن که جان بکر گرفتم بکن بر عروسی که زد و به جانی اهرمن آن که ظهر و شام کشیدن تماشاگران خواهش میکنم در جایهای خود نشینید. پخش مستقیم رفته شده. در گیلم رقم 1 با یک تک سفید نماینده شهر نوایی توبه مرکز سعید زاده شهرت. با یک تک سبز نماینده خطلاندو اسکندر نوریدین. در گیلم رقم 2 با یک تک سفید نماینده خطلاندو احسان ابوبکر. با یک تک سبز نماینده ناحیه رشت شکرلایف سیفالدین.
در گلمه رقم 2 غالبیت نصیب شکرالله سیف‌الدین ناحیه رشت. در گلمه رقم 1 غالبیت نصیب اسکندرов نوریدین خاتلون 2. دعوت کرده می شود روزیقов یوسف شهرنوایی توبه مرکز، بابا علیف عمر خاتلون 2. در گلمه رقم 2 ایساقov شاهروخ دوشنبه 2، نظر فریز شهرنوایی توبه مرکز. آن که جان بکرد گرفتتن بکن بر عدو ستیز دو جانی اهریمن. آن که صبح و شام کشیدن از نسام کاند و قصیده و ترانه وطن. در گلمه رقم 1 یک کیه یا؟ وہ
در گیلمه رقم 1 با یک تک سفید نماینده شهر نوی توبه مرکز روزیقوف یوسف، با یک تک سبز نماینده خطلان 2 بابا علیف عمر. در گیلمه رقم 2 با یک تک سفید نماینده شهر دوشنبه اسحاقوف شاهروخ، با یک تک سبز نماینده شهر نوی توبه مرکز نظر فریز. تماشاگران در جایهای خود در این وفوری غالبیت نصیب بابا علیف عمر نماینده خطلان 2. بدیده دعوت کرده می شود وفوری های نیمانی های وزنی تا 55 کیلوگرم. ظریف زاده بلال جان نماینده فدراسیون گوشتنگیری تاجیکستان، صالح محمد انیس ولایت سوخ. با یک تک سفید نماینده فدراسیون گوشتنگیری تاجیکستان ظریف زاده بلال جان، با یک تک سبز نماینده ولایت سوخ صالح محمد انیس.
در این بخوری غالبیت نصیب ایساقов شاهروخ نماینده دوشنبه 2. بگیدمی رقم 2 دعوت کرده می شود. بخوری های ایمانی های وزن تا 55 کیلوگرم صدر زاده محمد امین، شکیر زاده شکیر. با یک تکی سفید نماینده شهر نوایی توبه مرکز صدر زاده محمد امین، با یک تکی سبز نماینده دوشنبه 2 شکیر زاده شکیر. در این بخوری غالبیت نصیب نماینده ولایت سوق صالح محمد انیس. به گیلمی رقم 1 دعوت کرده می شود. بخوری های نیمانی های تا 60 کیلوگرم قاسم صامدین شهر دوشنبه، حسن ابراهیم شهر دوشنبه. با یک تکی سفید نماینده دوشنبه 2 قاسم صامدین، با یک تکی سبز نماینده دوشنبه 1 حسن ابراهیم.
گلی بیاد نصیبی صدیرزاده محمد امین شهرنوایی توبه مرکز. Opa! گلی بیاد نصیبی قاسم گلی بیاد نصیبی عظیم ابوبکر دوشنبه یک. در این گلی بیاد نصیبی قاسمov اسام الدین دوشنبه دو. بگیلیم دعوت کرده می شود با خوری های نیمانی های وزنی تا 44 کیلوگرم یعنی بانوان عثمان زاده شکرانه شهرنوایی توبه مرکز، عبدالله و هجرانه شهرنوایی توبه مرکز. آنکه جان بکر گرفتن بکن بر عدو ستیز زد و به جانی اهریمن آنکه صبح و شام کشیدن از نصف کاند و قصیده و ترانه وطن کیست در سکوت وطن با یک تکی سفید نماینده شهرنوایی توبه مرکز عثمان زاده شکرانه. با یک تکی سبز نماینده شهرنوایی توبه مرکز عبدالله و هجرانه. گلی بیاد نصیبی عثمان زاده شکرانه شهرنوایی توبه مرکز. بگیلیم دعوت کرده می شود حفیظوه سومن خطلان دو خهارزاده مدینه شهرنوایی توبه مرکز. فدایی بر دیاری به نظیر خود آنکه بازدار نام ملت است رقص پای راهی بر دوان ملت است. با یک تکی سفید نماینده خطلان دو سومن حفیظوه. با یک تکی سبز نماینده شهرنوایی توبه مرکز قهارزاده مدینه.
گلیگر نصیبی نماینده شهر نوایی توبه مرکز قهارزاده مدینه او به وخوری نهایی برآمد. حریفی او جای سیوم حفیظه و سومن. کیستان کند سپاس سینه‌ای پر از محبت کیستان کند ظفر در نبرد دشمنان آن که جان به کف گرفته تن به تن با یک تکی سفید نماینده خطلاندو گلخماری ظفر. با یک تکی سبز نماینده ولایت مختار کوهستانی بدخشان خدایی و امینه. گلیگر نصیبی نماینده خطلاندو گلخماری ظفر او به وخوری نهایی برآمد. رفیقی او جای سیم رو اشغال نمود. زد و به جان اهریمن آن که ظهر و شام کشیدن از نصف خواند و قصیده و ترانه وطن کیست سر سپرده وطن منو توی آن که دوست دارد این چمن منو توی با یک تکی سفید نماینده ولایت مختار کوهستانی بدخشان از دانقولا و انژلا. با یک تکی سبز نماینده دوشنبه دو میربازخان و فاطمه.
دختوری مسابقه با برتری بدنی آخر غالبیت نصیبی از دانکلو و انژلا ولایت مختار کوهستانی بدخشان. و خوری های نیهای وزنی تا 46 کیلوگرم، 50 کیلوگرم، 55، 60 و میانی بانوان حاضر شوید. کیستان کند سپر سینه پر از محبت کیستان کند سفر نبرد داوری بالای گیریم داوری درجه جمهوریوی عزیزی بختیار، داوری کنجی داوری درجه جمهوریوی نوروز حلیمов، داوری کنجی داوری درجه جمهوریوی کامران عمرov. کیستان سپرده وطن منو توی آن که دوست دارد این چمن منو توی کیستان سپرده وطن منو توی و خوری های نیهایی وزنی تا 66 کیلوگرم با یک تکی سفید نماینده ختلاندو اسکندرov نوریدین، با یک تکی سبز نماینده ناحیه رشت شکرالله سیفالدین.
тамошобинон аз назар банеро дар ҷои худ бишинед. ғолиби вазни то 46 килограмм намояндаи шаҳрнавои тобеи марказ намояндаи хатлонду искандаров нуриддин کوهی سربلندم باقی بگزندم شاد و ارجمندم من تاجرم روزی پرخروشم فارسی کنوشم باری خود بدوشم من تاجرم اهل علم و دینم با سرزمینم چشمی کم نبینم من تاجیکم حلقی تاج دارم باز و خاک و تارم کینه نگارم